et les lendemains de l'indépendance et de la révolution. Ça aussi, c'est une tâche sur la révolution algérienne. Bon, vive l'Algérie. واش لا فامي، السلام عليكم ومرحبا بكم مع اخوكم سيكوسان 07 في فيديو جديد. رجعت لكم بعد 3 ايام من الغيبه، استسمح لظروف صحيه خاصه. المهم الخوت، رجعنا لكم بفيديو جديد. هذا الفيديو على واحد الاسرائيلي او واحد يهودي اللي قال على الجزائر كلام اللي ما تقدرش انك تسمعه، كلام اللي يطيح بالقيمه الجزائريين، كلام يقول ان الجزائر ماشي مسلمون، ولكن هذا خطا كينسب راسو لدولة الجزائر. وكنعرفوا حنا الجزائر خوتنا عندهم المسلمين بنسبة كبيرة جدا، نقول لكم 100% تقريبا من المسلمين. وهذا الشخص اللي كيدعي الاسم ديالو هنري برنار ليفي يدعي ان الجزائر هي الارض ديالو، ويدعي ايضا ان الجزائر فيها يعني اليهودية وفيها. بلا ما نطول عليكم في المقدمة الخوت، غادي نمشيو اون ديريكت باش نتبعوا الكلام ديال هاد اليهودي، نتبعوا الكلام ديالو وغادي نسمعوا شنو قال على الجزائر. اذا الا كنت انت ولا انت كتشوف زيكوسان ولي اول مره بيبي، بالك الا تشترك معنا في القناه، تفعل خاصيه الجرس باش ديما توصل بالجديد ديالنا. كنبغيكم الحماق عليكم، بيس اند لوف، وما كاين غير الحب. بقاو معنا وما تمشوا فينا. سو خاوتي الان اون ديريكت غادي نمشيو لا فيديو، نبداو لا فيديو على بركه الله. Donc moi je me sens fils de cette terre et donc je me sens des droits à en parler. D'ailleurs que قال لك انا اللي تكلمت في هذا الفيديو من حقي انني نتكلم على الجزائر لحقاش الارض ديالي. qui pour moi n'est pas arabe. بس زوينه في هذا لا فيديو كاينه الترجمه. كملوا لا فيديو. Musulmane. Moi je la vois pas comme ça. C'est peut-être un point de désaccord avec vous, madame, ou pas. C'est une terre arabe, c'est une terre musulmane, mais c'est une terre juive. كما سمعتوا قال لك هي أرض عربية ومسلمة ولكنها أرض يهودية. Mais c'est une terre un peu gréco-romaine et c'est une terre française, pas par la colonisation, qui est une horreur et une abjection, mais par ce brassage des cultures dont certains aimeraient bien en Algérie ou effacer les traces. واش هذا مريض؟ واش هذا مهبول؟ اش تيقول؟ قال لك ماشي ارض جزائريه وهي ارض يهوديه وارض فرنسيه. اش تيقول هذا؟ واش انت مهبول ولا مالك؟ واش انت شويه صافا با ولا مالك؟ وقال ايضا انه كاين شي بعضين كيبغوا يبحوا الاثار يعني ديال الجزائري. واش انت مهبول؟ كتبان لي انت وقيلا واكل الحبوب الهروسه بابي، كتبان لي انت خاصك المشنقه بابي، كتبان لي انت ماشي في الطبع ديالك بابي. الجزائر ارض مسلمه مليون في المليار. الاخ وجاره ديالنا، جاره المغرب، ما نسمحش اي واحد يمسي الجزائر كما بيكون النوع ديالو الفصيله ديالو. Trace. Je ne vais pas vous apprendre cette campagne d'arabisation qui n'a d'ailleurs heureusement pas réussi et qui a tenté d'amputer la mémoire et l'identité algérienne de ces deux composantes essentielles, qu'est sa composante berbère et sa composante culture française. Donc moi je me sens fils de cette Algérie-là, de cette Algérie grande aussi parce qu'elle fut cosmopolite. Et celui-là qui vous parle, bah, il a aussi des problèmes avec l'Algérie. Et je vous disais que j'avais mal à la France quand je voyais comment elle vivait sa mémoire algérienne. J'ai mal à l'Algérie quand je vois la manière dont elle traite sa propre mémoire. Et c'est vrai que quand je rencontre des responsables algériens, notamment en 97, quand j'étais venu faire campagne, enfin témoigner de la vérité, à savoir le danger islamiste, j'étais quand même gêné de voir la gêne des responsables algériens avec qui j'étais en contact. Quand je leur parlais, vous dites l'unité, quand vous étiez tous unis, oui, mais enfin, l'élimination des messalistes, les différends politiques, politico-militaires avec les messalistes, ça existe. دوك هذا الخوت كيتكلم بحال كيتكلم بلا ارض ديالو هي الجزائر،
كيبان لي الاخ ولا الاخت اللي كتفرجي فيا انت حاليا، كيبان لي الاخ مهبول مرفوع عليه القلم، كيبان لي ان نتنياهو او ما اسمه ذاك الرئيس ديال الدولة اللي كنت تسمى الدولة اللي تسمى بإسرائيل كما كيقولوا هما، ولكن هي دولة فلسطين في الأصل ديالها، كيقول أنه كينسب راسو لدولة الجزائر. دابا بغيت نفهم واحد الحاجة، بغيت نفهم واش دابا الجزائر بغاو اليهود صح ينسبوها، وفهموا الإخوان فهموا راه ملي كان الاحتلال الفرنسي في الجزائر فرنسا تعمدات باش انها تدخل اليهود، وكتعرفوا نتوما ان اليهود ما عندهمش الموطن ديالهم، يعني فرنسا والدول الغربيه كتبغي دير من الدول العربيه موطن لليهود، وكتعرفوا ايضا بما ان فلسطين هي محتله، والدول الغربيه مثل الولايات المتحده وفرنسا والدول الغربيه باكملها قامت بجلب اليهود الى فلسطين وداروا دولة ما او بغاو يديروا دولة ما. هذا الشيء اللي ما استقش لهم في الجزائر وما استقش لهم في دول اخرى بغا يطبقوا في فلسطين، والساعه طبقوا في فلسطين. وهذا اليهودي الان اللي كتشوفوا دابا كتفرجوا فيه انه بغى ينسب راسو للجزائر، كيقول انا جزائري. واش انت مهبول؟ واش انت مهبول؟ واش انت هبيل ولا مالك؟ واش انت معانا ولا مع غانا؟ J'avais mal de voir comment mes interlocuteurs refoulaient cela comme les Français refoulent les crimes d'Ossarès, même si c'est pas comparable, mais peu importe. Les harkis, les 15 قبل ما كملوا ليا، يعني قولوا لي شنو كتعني هذه الكلمه ديال الحركه؟ يعني حركي كنسمعها بزاف متداوله في الكلام الجزائري، ولكن ما عرفتش شنو هي الحركي. بغيتكم نتوما اللي عارفينها عندكم درايه بهذه الكلمه، يعني كتبوا لي في التعاليق شنو كتعني هذه الحركه هذه وباش 1000, 20 000, 30 000 harkis, je ne sais pas. الفرنسيين بطريقه Renvoyés d'ailleurs par les Français avec un cynisme effroyable, et dont on connaît le sort qui leur fut réservé dans la fièvre et les lendemains de l'indépendance et de la révolution. Ça aussi, c'est une tâche sur la révolution algérienne. Bon, vive l'Algérie, vive l'Algérie, vive, et c'est à ça que je voulais en venir. Je pense que lorsque l'Algérie... كما شفتوا يعني قاطعات واحد الجزائريه قالت لي فيف لالجيري، وغنرجعوا لهاد اللقطه. هاد اللقطه هذه كما سمعتوا الكلام ديالو، ها هي اللقطه راك تشوفوها دابا، ها هي فين هي بلاتي الاخوان، هذه هي اللقطه اللي غادي تشوفوا دابا قاطعات جزائريه. سمعوا. La révolution algérienne. Bon, vive l'Algérie, vive l'Algérie, vive, et c'est à ça que je voulais en venir. كما شفتوا منين وصل الثوره الجزائريه، النهضه الجزائريه بدا كيتكلم على الثوره الجزائريه بشي كلام ماشي هو هذاك، خرجت لي جزائريه وبدات تقول لي فيف لالجيري، ورجع في الكلام ديالو وقال فيف لالجيري. هناك تعرفوا ان اليهود ما عندهمش يعني مصداقيه وما عندهمش الرجوله. يعني هنا Je pense que lorsque l'Algérie se décidera comme la France à penser son passé, eh bien je pense qu'elle sera mûre pour cet événement que j'appelle de tous mes voeux, qui est le vrai avenir de la révolution algérienne, qui est la vraie suite de cette guerre d'indépendance juste que vous avez menée, et qui sera la victoire de la démocratie et qui sera le printemps algérien. Moi, ce que je souhaite en tant que Français, et en tant que Français lié par toutes les fibres que je vous ai dites à l'Algérie, ce que je souhaite, c'est que le travail de mémoire, le travail de discussion politique, le retour sur soi permettent que l'Algérie rejoigne, mais avec une maturité bien plus grande, avec une culture politique immense et incomparable dans la région, qu'elle rejoigne le grand mouvement des printemps arabes, par rapport auquel, pour l'heure, la grande Algérie, qui a montré la voie de l'honneur et de la justice, me semble être inexplicablement en retard. Pour moi, l'épilogue glorieux de ce qu'on appelle le printemps arabe peut et doit advenir en Algérie.
يعني هما بغوا الربيع العربي يبان في الجزائر باش يضحكوا وينشطوا ويلعبوا. كتعرفوا نتوما اليهود ديما شاطحين وناشطين. لذلك الخوت كان هذا هو الفيديو. هذا الفيديو بتبين فيه بان اليهود ماشي جزائريين. الجزائر كنعرفوا حنا الجزائر فيها 100% كل شيء مسلم، وعندها شهداء ديال 1.5 مليون شهيد. لو ما كانش عندهم 1.5 مليون شهيد يعني ما غيكونش الناس تقاتلت من اجل التحرير من فرنسا. اذا دارت اليهود دارتهم فرنسا. اما باش تقول لي الجزائري 100% يهودي ما يمكنش، هذه امبوسيبل انني نسمعها على خوتي الجزائريين. تهلاو ليا في ريوسكم الى فيديو قادم. كنتمنى الفيديو نال الاعجاب ديالكم، وبارطاجوا الاخوان، شاركوا هذا الفيديو هذا، بغيتكم تشاركوا الفيديو اكثر فاكثر باش يوصل الناس اللي عزيز عليها زيكوسان. بغيت الناس عزيز عليها زيكوسان تبارطاج هذا الفيديو باش يوصل الناس اخرين. وما تنساوش حط لايك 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 باش الفيديو يطلع ويزيد يطلع. وما تنساوش ديروا تعليق تكتبوا لي شنو بان لكم في هذا الكلام. وتنتمنى لكم التوفيق كاملين الخوت، وبيس اند لوف، وما كاين الحب. كان معكم زيكوسان 07. سلام في ريوسكم الى فيديو قادم ان شاء الله. بيس اند لوف، وما كاين غير الحب.